ئاللاھنىڭ ئەل-بەدىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىللەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-بەدىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-بەدىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئىككى يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە بەقەرە 117-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللا ئاسمانلار ۋە زېمىننى يوقتىن بار قىلغۇچىدۇر. بىر ئىشنى ۋۇجۇدقا كەلتۈرۈشنى ئىرادە قىلسا، ۋۇجۇدقا كەل دەيدۇ-دە، ئۇ ۋۇجۇدقا كېلىدۇ. ئەل-بەدىئ، ھېچ مىسلى مەلۇم بولمىغان زات دېمەكتۇر. بۇ زاتنىڭ زاتىدا، سۈپىتىدە، فېئىللىرىدا ۋە شۇ زاتنىڭ ئۆزىگە مەنسۇپ بولغان ئىشلارنىڭ بىرەر بىرسىدە ھېچ ئوخشىشى يوق دېمەكتۇر. بۇ مۇتلەق ئەل-بەدىئ پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئۈچۈندۇر. بەندە ئەل-بەدىئ سۈپىتىنى بىلگەندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەرجىمىسى، ئاللاھنىڭ خۇلقى بىلەن خۇلقلىنىڭلار دېگەن ئەمرىگە بويسۇنۇپ، ھەر بىر بەندە بىرەر بىر خۇسۇسىيەت بىلەن خاس بولغان بولسا، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەرلىكنى ئاخىرلاشتۇرغۇچى زات بولدى. بەشەرىيەتتە تاكى قىيامەتكىچە بۇ زاتتىن ھېچكىم بۇ خۇسۇسىيەت بىلەن سۈپەتلەنمەيدۇ. پەيغەمبەرلەر ئۆتتى. لېكىن پەيغەمبەرلىكنى تاماملىغۇچى بولغان زات پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ خۇسۇسىيەت خاستۇر. ئەگەر باشقا بەندىلەر ئۆزىنىڭ ئەسىرىدە بىرەر بىر خۇسۇسىيەت بىلەن ئاللاھ تەرىپىدىن خاس قىلىنغان بولسا، ئالىم بولغان بولسا، ئۆزىنىڭ شەخسىي ئەھۋالىنى تۈزەتكەن بولسا، ئادەملەرگە مەلۇم بولماستىن قىلىپ كېتىۋاتقان شەرىئەتنىڭ ئىلىملىرىنى ئۆگىتىشتەك باشقىلارغا نېسىپ بولمىغان خۇسۇسىيەتلەردىن بىرەر خۇسۇسىيەتنى ئالسا، ئاللاھنىڭ ئەل-بەدىئ سۈپىتىدىن ئۈلۈش ئاجرىتىپ بەرگەن بەندىلەرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. بەزى كىشىلەر بىرەر بىر ماكاندا ياكى زامانلاردا ئۆزىگە خاس بىر خۇسۇسىيەت بىلەن بولۇشى مۇمكىن. ئۆتكەن تارىختا ئالىملار ئىنسانلارغا كۆپ مىراسلارنى قالدۇرۇپ كەتكەن. شۇ ئالىملار مەلۇم بىر زامانلارغىچە ئەڭ پېشقەدەم ئالىم بولۇپ ياشىغان كىشىلەر ھەم ئەل-بەدىئ سۈپىتىدىن ئۈلۈش نېسىپ بولغان كىشىلەر ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ئەنئام 101-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللا ئاسمانلارنى ۋە يەرنى ئۆرنەكسىز ياراتقۇچىدۇر. ئاللاھنىڭ خوتۇنى يوق تۇرسا، قانداقمۇ بالىسى بولسۇن؟ ھەممە نەرسىنى ئاللا ياراتقان، ھەممە نەرسىنى ئاللا ئوبدان بىلگۈچىدۇر. سۈرە غافىر 57-ئايىتىدە، تەرجىمىسى، ئاسمانلارنى ۋە زېمىننى يارىتىش، ئەلۋەتتە، ئىنسانلارنى يارىتىشتىن كۆپ قىيىندۇر. ۋەلىكىن ئىنسانلارنىڭ كۆپچىلىكى بۇنى ئۇقمايدۇ. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-بەدىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەل-باقى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.